مزید خواتین و حضرات اس وقت سارے درمیان ایک شخصیت موجود ہیں انہوں نے لباس انہوں نے خوش لباسی انہوں نے خوش اتوار انہوں نے خوش گفتاری بہت زیادہ معروف ہے تو نہ صرف اس وائد نال بلکہ بیسیکلی کارڈیالوجسٹ ہیں جس وقت اسی انہوں نے اس لباس دے کا دیکھنے جس لباس دے کا تو اسی دیکھ سو تو اسی طریقے نال نظر آنے جس طریقے دے نال گبرو ہوندہ ہے تو اس دا ویاہ ہوندہ ہے لیکن ہجو انہوں نے ویاہ نہیں گا باوجود اس دے کہ اسی سارے انہوں نے سبالے ہیں میری مراد ہے ڈاکٹر عدنان گل صاحب سی جو بیسیکلی کارڈیالوجسٹ ہیں تو اج دی اس نشست دے وائد نال چند قرار گزار ہیں ان کے جڑی پیشکار سن میری گزارش ہو سی جناب ڈاکٹر عدنان گل صاحب سی کہ وہ اسٹیج سے تشریف لے آؤن تو مختلف قراردادہ جڑیاں اس نشست دے وائد نال تیار کی تے انہوں پیش کروں میرے محترم بھائیوں تے بھراؤ میرے قوم دے مشاہیر میرے بزرگوں تے خصوصاً انیسہ زیب صاحبہ تہاڈی بڑی مہربانی کہ تسی تشریف لے آئے ہو اسی گندھارا ہنکو بورڈ ولو تہاڈے سب نو خیر لائیو کہنے ہاں میں کچھ قراردادہ پیش کر ساں انہاں قراردادہ خاص طور تے جنہاں لوکاں نے سانو اپنی رائے سی مستفیض کیتا ہے او ون دل پذیر شاہ صاحب پٹھوار ادبی سنگت پنڈی دن رحمت اللہ عاشور صاحب پشور دن غلام احمد شاکر صاحب پشور دن نعیم کوہاٹی صاحب قدسیہ قدسی صاحبہ میاں کریم اللہ قریشی مقبوضہ کشمیر سی محمد نواز نواز صاحب محبت خان بنگش کوہاٹ سی پروفیسر طالب بخاری راولپنڈی سی ڈاکٹر شبیر امان پشور سی حکیم فضل الہی صاحب اسلام آباد سی محمد سرفراز مقتدرہ قومی زبان سی زاہد حسین صدیقی صاحب اکوڑا خٹک سی محمد عمران صاحب پشور سی محمد نور اللہ قریشی صاحب آزاد کشمیر سی تے حیدر زمان حیدر صاحب ایبٹ آباد سی انہاں لوگوں نے سانو ایک قراردادہ انہاں دی رائے دے مطابق اسی ایک قراردادہ پیش کر سی ہیں اسی علاوہ کچھ قراردادہ جڑی ہیں وہ گندھارا ہنکو بورڈ نے بھی بڑھائی ہیں لیکن اللہ وہ ساری کمیٹی نے اپروو نہیں کیتا جدو ساری کمیٹی نے اپروو کرتا تھا اسی حکومت دے علم وچ لے سی ہیں ایک قراردادہ جڑی میں پیش پا کرنا وا اے ساڑے سب لوکاں دے دلاں دی آواز ہیں اے صوبے سرحد دے ہنکو بولنے والے لوکاں دی دلاں دی آواز ہیں کہ جڑے صوبے دے چاروں کونے وچ رہندے ہیں ایبٹ آباد مانسہرا ہری پور نوشہرا اکوڑا خٹک پشاور کوہاٹ بنو تے ڈی اے خان یہ سب لوکاں دے دل دی آواز ہیں کہ جنوں ہون تو گل کدی کسی نے غور نال نہیں سنا اج گندھارا ہنکو بورڈ نوں فخر حاصل ہے کہ اس ٹائم تے ملک دی ایک بااثر شخصیت محترمہ انیسہ زیب صاحبہ دی موجودگی چ ایک قرارداد پیش کیتیاں جاندیاں پئیاں تے سانوں سب نوں یقین ہے کہ ساڈے دل جڑی نا قرارداد دی شکل تواڈے سامنے پیش ہو سی ساڑی محترمہ انیسہ زیب صاحبہ تے باقی ارباب اختیار جڑے ہیں انہاں تے خامخا آمد درآمد کرا سن پہلی قرارداد ہے کہ ان کو صوبہ سرحد دی دوسری بڑی زبان ہے حکومت نے ہنکو اکیڈمی 1987 منظور کی تھی مگر ہنکو اکیڈمی نہ بن سکی ساڑی یہ قرارداد ہے کہ 1987 سی منظور شدہ ہنکو اکیڈمی دے قیام نو عملی شکل دیتی جائے ساڑی دوسری قرارداد ہے پشور یونیورسٹی تے ہزارہ یونیورسٹی دے وچ ہنکو زبان دے شعبہ جات قائم کیتے جاون اس ٹائم تے سرکاری سرپرستی چ کسی قسم دا ہنکو زبان ہوتے کوئی بھی سرکاری ادارہ یا بورڈ کام پہ نہیں کردا ساڈی یہ تیسری قرارداد ہے کہ سرکاری سرپرستی دے وچ ہنکو ادبی بورڈ قائم کیتا جاوے چوتھی قرارداد ہنکو زبان تے ثقافت دی ترویج و ترقی دے واسطے انسٹیٹیوٹ آف ہنکو لینگویج اینڈ کلچر بڑھایا جاوے پنجویں قرارداد ہے تعلیمی اداریاں دے وچ ہنکو زبان وچ درس و تدریس دا انتظام کیتا جاوے
ਸਰਕਾਰੀ ਤੌਰ 'ਤੇ ਇਨਕੋ ਬੋਲਿਆਂ ਨੂੰ 40% ਅਤੇ ਬਾਕੀ ਇਹਨਾਂ ਨੂੰ 60%, ਬਾਕੀ ਜਿੰਨੇ ਵੀ ਹਨ ਉਹਨਾਂ ਨੂੰ 60% ਮੰਨਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਲੇਕਿਨ ਬਦਕਿਸਮਤੀ ਦੇ ਨਾਲ ਰੇਡੀਓ ਪਾਕਿਸਤਾਨ ਅਤੇ ਕਿਸ਼ੋਰ 'ਤੇ ਸਾਡਾ ਟਾਈਮ 3% ਅਸੀਂ ਘੱਟ ਹੈ, ਯਾਨੀ ਕਿ 2.86 ਮਿੰਟਸ ਹਨ, ਜਿਹੜਾ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਬਹੁਤ ਘੱਟ ਹੈ, ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਹੈ। ਸਾਡੀ ਛੜੀ ਕਰਾਰਦਾਦ ਇਹ ਵੇ ਕਿ ਰੇਡੀਓ ਅਤੇ ਟੀ ਵੀ 'ਚ ਇਨਕੋ ਜ਼ਬਾਨ ਨੂੰ ਮੁਨਾਸਿਬ ਅਤੇ ਜਾਇਜ਼ ਵਕਤ ਦਿੱਤਾ ਜਾਵੇ ਅਤੇ ਇਨਕੋ ਜ਼ਬਾਨ ਵਿੱਚ ਪਿਸ਼ਾਵਰ ਟੈਲੀਵਿਜ਼ਨ ਸੀ ਹਾਲਾਤ ਹਾਜ਼ਰਾ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਜ਼ਰੂਰ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ। ਸਾਡੀ 7ਵੀਂ ਕਰਾਰਦਾਦ ਹੈ ਕਿ ਇਨਕੋ ਸੂਫੀ ਸ਼ੁਆਰਾ ਜਨਾਬ ਅਹਿਮਦ ਅਲੀ ਸਾਈਂ ਪਿਸ਼ੋਰੀ ਅਤੇ ਸਾਈਂ ਗੁਲਾਮ ਦੀਨ ਹਜ਼ਾਰਵੀ ਦੇ ਯੋਮ ਸਰਕਾਰੀ ਤੌਰ 'ਤੇ ਮਨਾਏ ਜਾਵਣ। ਸਾਡੀ 8ਵੀਂ ਕਰਾਰਦਾਦ ਹੈ ਕਿ ਪਿਸ਼ਾਵਰ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਦੇ ਵਿੱਚ ਸਾਈਂ ਅਹਿਮਦ ਅਲੀ ਚੇਅਰ ਅਤੇ ਹਜ਼ਾਰਾ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਦੇ ਵਿਚਕਾਰ ਸਾਈਂ ਗੁਲਾਮ ਦੀਨ ਹਜ਼ਾਰਵੀ ਚੇਅਰ ਦਾ ਕਿਆਮ ਅਮਲ ਵਿੱਚ ਲਿਆਇਆ ਜਾਵੇ ਤਾਂ ਕਿ ਇਹਨਾਂ ਸੂਫੀ ਸ਼ੁਆਰਾ ਦਾ ਕਲਾਮ 'ਤੇ ਮਜ਼ੀਦ ਤਹਿਕੀਕ ਹੋ ਸਕੇ। 9ਵੀਂ ਕਰਾਰਦਾਦ ਹੈ ਕਿ ਹਕੂਮਤ ਸਾਈਂ ਅਹਿਮਦ ਅਲੀ ਪਿਸ਼ੋਰੀ ਦਾ ਮਜ਼ਾਰ ਤਾਮੀਰ ਕਰਾਵੇ। 10ਵੀਂ ਕਰਾਰਦਾਦ ਹੈ 23 ਅਪ੍ਰੈਲ 1930 ਵਿੱਚ ਕਿੱਸਾਖਾਨੀ ਦੇ ਸ਼ਹੀਦਾਂ ਦੇ ਵਾਕਿਆਂ ਨੂੰ ਦਰਸੀ ਕੁਤਬ ਵਿੱਚ ਸ਼ਾਮਿਲ ਕੀਤਾ ਜਾਵੇ। ਯਾਰਵੀਂ ਕਰਾਰਦਾਦ ਹੈ ਜੀ, ਜਿਹੜਾ ਵੱਤ ਅਸੀਂ ਇਹੀ ਕਹਿ ਸਕਦੇ ਕਿ ਸਾਡੇ ਸਭ ਦੇ ਦਿਲਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਹੈ ਇਸ ਸੂਬੇ 'ਚ ਦਿਹਾਰ ਕੋਨੇ 'ਚ ਇਨਕੋ ਜ਼ੁਬਾਨ ਬੋਲਣੇ ਵਾਲੇ ਹਨ, ਲੇਕਿਨ ਜੀ ਸਾਡੇ ਬਜ਼ੁਰਗ ਫਰਮਾਉਂਦੇ ਕਿ ਇਨਕੋ ਨੂੰ ਪ੍ਰਾਇਮਰੀ ਜ਼ਬਾਨ ਅਤੇ ਇਸੀ ਅੱਗੇ ਬਣਾਇਆ ਜਾਵੇ। ਮੈਂ ਅੱਛਾ ਸਾਡੇ ਜ਼ੁਬਾਨ ਜਿਹੜੀ ਕਿ ਸੂਬੇ ਦੇ ਚਾਰੋਂ ਕੋਨੇ 'ਚ ਬੋਲੀ ਜਾਂਦੀ ਹੈ, ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਤਾਰੀਖ ਗੰਧਾਰਾ ਦੀ ਤਾਰੀਖ 'ਚ ਇਨਕੋ ਜ਼ੁਬਾਨ ਬੋਲਣ ਵਾਲਿਆਂ ਦਾ ਬੜਾ ਅਹਿਮ ਕਿਰਦਾਰ ਹੈ। ਤੁਹਾਨੂੰ ਸੁਣ ਕੇ ਇੰਤਹਾਈ ਅਫਸੋਸ ਹੋ ਸੀ ਕਿ ਹੁਣ ਤੋਂ ਕੁੱਲ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ ਜਿੰਨੀਆਂ ਵੀ ਮਰਦਮਸ਼ੁਮਾਰੀਆਂ ਹੋਈਆਂ ਕਿਸੇ ਵੀ ਮਰਦਮਸ਼ੁਮਾਰੀ 'ਚ ਇਨਕੋ ਜ਼ੁਬਾਨ ਦਾ ਖਾਨਾ ਨਹੀਂ ਆਇਆ। ਅਫਸੋਸ ਦਾ ਮਕਾਮ ਹੈ ਸਾਡਾ 11ਵੀਂ ਕਰਾਰਦਾਦ ਇਹ ਵੇ ਕਿ ਮਰਦਮਸ਼ੁਮਾਰੀ ਦੇ ਖਾਨੇ ਦੇ ਵਿਚਕਾਰ ਇਨਕੋ ਜ਼ੁਬਾਨ ਦਾ ਕਾਲਮ ਸ਼ਾਮਿਲ ਕੀਤਾ ਜਾਵੇ। 12ਵੀਂ ਕਰਾਰਦਾਦ ਹੈ ਜੀ, ਸੂਬਾਈ ਅਸੈਂਬਲੀ ਦੇ ਵਿੱਚ ਇਨਕੋ ਜ਼ੁਬਾਨ ਵਿੱਚ ਮੈਂਬਰਾਨੇ ਅਸੈਂਬਲੀ ਨੂੰ ਇਜ਼ਾਰੇ ਖਿਆਲ ਕਰਨ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦਿੱਤੀ ਜਾਵੇ। 13ਵੀਂ ਕਰਾਰਦਾਦ ਪਿਸ਼ੋਰ, ਕੋਹਾਟ, ਹਜ਼ਾਰਾ, ਅਕੋੜਾ, ਡੇਰਾ ਇਸਮਾਇਲ ਖਾਨ, ਪੋਠਵਾਰ ਅਤੇ ਕਸ਼ਮੀਰ ਦੇ ਅਹਿਮ ਮਕਾਮਾਤ ਦੇ ਨਾਮ ਹਿੰਦਕੁਆਨ ਮਸ਼ਾਹੀਰ ਦੇ ਨਾਮ 'ਤੇ ਰੱਖੇ ਜਾਵਣ। ਮੈਂ ਦੁਬਾਰਾ ਅਰਜ਼ ਕਰ ਸਕਾਂ ਕਿ ਜਿੰਨੀਆਂ ਕਿਰਦਾਰਦਾਦਾਂ ਮੈਨੇ ਪੇਸ਼ ਕੀਤੀਆਂ ਇਹ ਸਾਡੇ ਮਸ਼ਾਹੀਰ ਨੇ ਸਾਨੂੰ ਬਤਾਈਆਂ, ਇਸ ਇਲਾਵਾ ਇਹ ਸਾਡੇ ਸਭ ਦੇ ਦਿਲਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਹੈ। ਸਾਡੇ ਦਰਮਿਆਨ ਇਸ ਟਾਈਮ 'ਤੇ ਅਰਬਾਬ ਇਕਤਦਾਰ ਮੌਜੂਦ ਹਨ, ਸਾਨੇ ਇਲਮ ਉਹਨਾਂ ਦੇ ਇਲਮ ਵਿੱਚ ਲੈ ਆਵਾਂ, ਸਾਨੂੰ ਯਕੀਨ ਹੈ ਕਿ ਇਹਨਾਂ 'ਤੇ ਜ਼ਰੂਰ ਅਮਲ ਦਰਾਮਦ ਹੋ ਸੀ। ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ।